Bonjour mes élèves de deuxième année préparatoire, comment allez-vous maintenant? Aujourd'hui, on va continuer notre méthode Bienvenue 2 par unité 5, projet des vacances. Dans cette unité, on va étudier le document. Après ça, on va étudier quelques prépositions des prépositions de lieu. C'est le document قطعة. Gamal, à l'occasion de la grande fête, il y aura 4 jours de vacances. يعني بمناسبة العيد أو بمناسبة حفلة الكبيرة مثلا il y aura سيوجد 4 jours de la grande fête اللي هو الحفلة العيد الكبير. Il y aura 4 jours يعني 4 أيام de vacances أجازة. Où peut-on aller؟ يعني احنا ممكن نروح فين؟ Vous avez des projets؟ Jean؟ Si on allait à Alexandrie يعني احنا ممكن نروح ألكسندري. ناخد بالنا ان si plus الverb او imparfait يعني الفعل في الامبرفي بنستخدمه بعد سي، ده بيقدم proposition يعني اقتراح. Là, on peut nager, faire de bateau et peut-être encore pêcher. يعني احنا ممكن نعمل ايه في اسكندرية؟ بوناجي اللي هو نعوم، faire de bateau يعني faire de bateau ان احنا نركب المركب، et peut-être encore pêcher اللي هو صيد الأسماك. جمال Moi, j'ai une autre idée اللي أنا عندي فكرة أخرى. On peut aller chez grand-père يعني احنا ممكن نروح عند جدي. Il a une maison à la campagne هو عنده منزل في الريف. Loin du bruit de la pollution de la ville يعني هو بعيد عن الضوضاء وتلوث المدينة. هاني Moi, j'ai envie de faire du camping dans le désert de Sinaï ou au bord de la mer Rouge. Nous allons dresser nous-mêmes les tonnettes et préparer les repas. Ce serait vraiment sympathique. يعني أنا عندي رغبة في التخييم في الصحراء بتاعت سيناء أو على شاطئ البحر الأحمر. Nous allons dresser يعني احنا ممكن dresser نقيم أو نعسكر مثلا في الخيم ونجهز الوجبات. Ce serait vraiment ده هيكون لطيف أكتر. جمال tous vos projets sont bons يعني كل مشروعاتكم أو كل الاقتراحات اللي عملتوها عليها جميلة. mais il faut choisir يجب إن احنا نختار. جون allez si on passait ces jours à la campagne chez le grand-père de Gamal c'est plus tranquille et ça coûte moins cher. يعني احنا ممكن نقضي الاربع ايام دول في الكامباني في الريف. ده بيكون ترانكي هادئ ايه ساكوت موانشير يعني مش هيكلفنا كتير. لزامي كوم بونسيفو جمال قال بون ايدي تمام فكرة كويسة. اوني تو دكور احنا متفقين. اون بار كومون يعني هنمشي ازاي؟ طبعا قال اون بو بروندر لو تران لوتوكار او لا فواتور تمام يعني احنا ممكن ناخد القطر او الاوتوكار السوبر جيت او لا فواتير اللي هي العربيه. لو تران اي بلو رابيد يعني القطر بيكون رابيد سريع. الوغ رونديفو على غار فوندغدي بوشان يعني هننتظر بعض في الفوندغدي بوشان يوم الجمعه القادم في المحطه اوتر الساعه 8. سي لو فوكابولير ريبيتي افيك موا. ان بروجي ان بارازول un train, un bateau, une route, une région, les منطقة, une citadelle اللي هي القلعة, une valise اللي هي شنطة السفر. ماشي. un avion, un zoo, un voyageur, un voyage, une tonnette اللي هي الخيمة. Une somme, la campagne, les vacances, et aussi c'est le verbe voyager, proposer, voyager à يسافر, proposer, nager, chanter,
traverser, raconter. Et c'est pour les propositions de lieu. يعني ده بالنسبة لحروف جر المكان. ايه هما؟ ce sont à, au, on, ou, dans. تاني à, ou, on, ou, dans. دي حروف الجر الخاصة بالمكان. طب نشوف أول استخدام أو استخدامات حروف الجر. تمام. بالنسبة لحرف الجر A devant les villes et les capitales. يعني ده بيكون أمام المدن، بيجي أمام جميع المدن وأمام جميع الجزر المفرد. بار اكزامبل مثلا جو في à Minya، جو في à Rome، تمام، جو في à Paris، وهكذا. ما عدا طبعا مدينة القاهرة والفيوم القاهرة والفيوم وسيناء. بالنسبة لأو devant un nom masculin، تمام، بتيجي بقى طبعا أمام اسم أو بيي مثلا اللي هي الدولة المفرد المذكر، بس شرط الدولة ديت اللي هي البيي الماسكولان كومونس باغ كونسون، إنها تبدأ بحرف ساكن، تمام. وبتيجي أمام طبعا لسه قايلين أمام 3 مدن اللي هما القاهرة والفيوم وسيناء. يعني مثلا أقول أوكير يعني في القاهرة. أقول مثلا أو مكسيك لأنها دولة مفرد مذكر، أقول أو برازيل، أو كندا إكسترا، أو سينيغال، أو سينما. السينما ده بالنسبة للأماكن المفرد المذكر. أون حرف جر، يعني حرف جر مهم جدا في اللغة الفرنسية، بيجي أمام جميع الدول المفرد المؤنث، أمام جميع الدول المفرد المؤنث. يعني مثلا بنقول devant les pays masculins commence par voyelle، أمام الدول المذكر. طب ما احنا لسه قايلين إن أو بتيجي أمام الدول المذكر، بس شرط إنها تكون بادئة بحرف ساكن. لكن هنا أون بتيجي أمام الدول المذكر اللي بتبدأ بحرف فويال. اي بيي فيمينا، والدول المؤنثة سواء كانت بتبدأ بساكن أو متحرك. الماتيير سكولار، المواد الدراسية. اي لي مويان دو ترانسبور، وسائل المواصلات. بار اكزامبل فرانس، نقول فرانس، en Égypte، en Angleterre، en Italie، هولندا، تونسي اكسترا. مثلا المواد الدراسية أنا عايز أعبر عن مستواي في المواد الدراسية، فبقول je suis fort en anglais، en français، en arabe اكسترا. je vais au stade en bus، طبعا بتستخدم أمام وسائل المواصلات، en taxi، en métro اكسترا. ou devant des mots pluriels، أمام طبعا الكلمات الجمع أو الدول الجمع. يعني مثلا أقول je vais au pyramide، le professeur parle aux élèves، بيتكلم للتلاميذ. devant le nom qui commence avec défini، devant le nom qui commence avec défini لازم يسبق بمحدد. يعني مثلا أقول je reste dans la maison، استخدمت دون عشان في محدد قبل الاسم. Maintenant mes élèves, c'est le devoir pour vous compléter avec a, on, don ou pour. يعني هتشوف الكلمة وتشوف الكلمة دي مذكر ولا مؤنث، وعلى حسب استخدام حرف الجر اللي احنا شرحناه هتكمل بحرف الجر. Maintenant mes élèves, je finis notre cours aujourd'hui. Au cours prochain et au revoir.